واه منهنجا مولا واه. واه جو سيلون واري مان کي سائين ڌنڌي سان لڳائي ڇڏيون. هر ڀر سڄو ڏينهن سر تغاري ڪندو هوم، 500-600 ۾ لوڙيندو هوم. هتي بس ائين موڳڙو ٿي ويهه، بس هيئن جهل کوڙ الله وارا ڏين ٿا. 200 هن کي ڏنا، 300-400 منهنجي لاء ٺهه ڇورو ڇڏايان. ڇورو ڇڏايان. ڇوڪرا هٿ هڻ پٽ، اچ صفائي ڪري. هيڏي هٿ هڻ، اچ بيهه. شاباس هن کي صفائي ڪر. گراهڪ اچن، عيد جو موقعو آ، گذارو به ٿئي جيئن. ٺيڪ آ، اچ وا، اچ اچ اچ. ها بابا، وعليڪم السلام. وعليڪم السلام بابا، خوش خيريت؟ ٻيو خير آ؟ ننڍڙي جا وار ٺاراهڻا آهن. ننڍڙي جا؟ ها بابا. ٺيڪ آ بابا، ٺيڪ آ. وي آء پي ٺاهي ڏين صفا زبردست. حاضر حاضر بابا، حاضر. تان ويو ابا، هيڏو اچ، فريا فريا فريا. استاد ڪم اهڙو ڪري ڏجانء وي آء پي. تون ابا دلجاء ڪر، هتي مشهور مشهور جيڪو سيلون وارو آهي اهو مان آهيان. ها. مان جي معنيٰ ڪٽنگ جيڪو معنيٰ ڪرائيندو آهي، ننڍو هجي وڏو هجي نه، وري وري مان ڏي ايندو. توهان الائي ڪاٿو ڳوٺ کان ٻاهرون آيا هو. انشاء الله تعاليٰ ڪٽنگ اهڙي اي ون ڪندو، صفا ٺاهيندم نه جو تون سڄو ڳوٺ جو ننڍا وڏا ٻار وٺي منهنجي سيلون تي آڻيندي. صحيح صحيح. ها، فرسٽ ڪلاس. پاڙي جا ٻار ٺارايا آهن نه، اهي معنيٰ ڊزائنا وي آء پي هيون. ها ها. انشاء الله تعاليٰ بابا، اهڙا وار ٺاهيندومانس نه، سڄي ڳوٺ جون مايون، سڄي ڳوٺ جا ٻار ننڍا تون وٺي ايندين، سمجهين نه؟ ها، ڪٽنگ ڀلي آ. اهڙي حساب سان پاڻي هڻوس، هاڻي وار ٺاهيونس. بابا وار ٺاهيندي هاڻي مڇان ته نه ڪوڙيندس ٻار جون. تان ويو ويو، تان جا وار به وڏا ٿي ويا آهن، جيڪڏهن تان ٺارايو. تان سائين هو لاء سيلون وارو عمران گولو، ان کان سواء ٺاراهيندو ئي نه آهيان. نه بابا، مان ڪو هڪ دفعو تون ٺاراهي ڏس نه. آزمودو ته ڪيون ٿا نه. ها ها، گهٽ نه ڪنداسين، گهٻرائي نه تون، گهٻرائي نه، گهٻرائي نه. انشاء الله تعاليٰ هاڻي ڪينچي هن ۾ جهليو، هن ۾ هٿ ۾. آشي هاڻي ڏسو پنهنجي پٽ جا وار، اهڙي ڪٽنگ ڪئي مانسي جو اهو عمران گولو، اهو نوناري بوناري منگي سڀ وساري ڇڏيندي. ڏس ڇا ياد ڪنديس. واه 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 واه، لئي آ لئي آ لئي آ. شاباس. کوليس ته صحيح نه. ها ها، کوليانس ٿو، اڳ ۾ ڏسي ته صحيح نه. ٺيڪ آ نه، صحيح آ نه. اسان آهي ته بنيادي بابا ڪٽنگ وارا آهيون، اهڙا ماڻهو جو صفا وي آء پي. لئي آ با لئي آ بابا، هي ڪالر ته ڪڍ نه، ڪالر ڪڍ. شو ٿي ائين جي ڇورا سڙني آ، سڙني آ. شاباس پٽ، شاباس. استاد گهڻا ٿيا؟ ابا هونء ته اسان وٺندا آهيون 100 رپيو، ٺيڪ آهي نه، پر هاڻي عيد جو موقعو آهي، جيڪو خرچي مٿي ڏي، 150 ڪري ڏي ته الله وڌائيندي بابا. ها. تو وٽ ته نه آهي ڇورا، الائي چتن پتن کان لڪائيندو آهي. اڙي يار، اهي پنهنجون فنڪاريون اداڪاريون نه ڪر، اهي اسان پاڻ هت سڄو ڏينهن حجم آهيون، اسان هي ڪينچي کان وڌيڪ اسان جو وات ۽ دماغ هلندو آهي، اهي ڊراما پنهنجا بند ڪر يار. استاد ڊراما نه آهن. نه بابا نه، اسان جي محنت ڪيون ٿا يار، ٻچن جي روزي آهي، طريقو آهي، چي هاڻي ڀٽون ڪونهي، هيڏو سارو سريلو ماڻهو، ڇپر ڏس، هر شيء ڏس، ڪمال ٿو ڪري. يقين ڪري ڀٽون مون کي هيو، مون کي لڳي ٿو ڪو بشني ڪڍي. ها ڇوڪرا، هي سامان سڌو ڪري رک، نه باغ ۾ ته پئسا ڏي، پوء هتي ويهه، چوانء ٿو، نه ڇڏيندومانء مان ائين. اسان جي ٻچن جي روزي. شام تائين ڇڏ مان کي بابا. شام تائين يار، تون منهنجو واقف آهين، ڪو ابو سئوٽ آهين، شام تائين ڇڏ. يقين ڪري استاد، مون وٽ ڀٽون هيو، ڪو بشني ڪڍي ويو يا گهر وسري ويو، مان ڪوڙ ڇو هڻندم 100 روپئي جي ڪري. نه سائين، هتي ڇوڪرا ويهه هوڏو، ويهه بينچ تي، نه ڇڏيندومانء مان، اڳ ۾ ته پئسا ڏي، هيڏو سارو مٿو سنڀري ٺهي نڪتو آهيان گهرون، سئو ڏيڍ اسان جي روزي آهي، اها نه ڏيندي. شام تائين ڇڏ، هيڏي ڏس مان ٻڌايان ٿو شام. بابا مان ٻڌايان ٿو، مان نه ڇڏيندومانء، هتي ويهه. هاڻي ته ڏائڻ پوء جيئن چئي اونئن ئي ڪيان، موقعا. ويهه ويهه چوان ٿو، ويهه 2 منٽ هتي ويهه. ويهائي ڇا ڪندو، سج لهي ٿو سگهي، گهر وڃڻو آهي نه. هاڻي جيڪي شيء مان چوان اونئن ڪندين؟ بابا تون پنهنجو 100 روپيو وٺ، جي مان کي شام تائين ڇڏ، ڪو ضامن ڏيائين. نه ضامن وامن نه آهي سائين، ضامنن جو دور ئي نه آهي، سئو ڏيڍ لاء ڪيڏي منهن کڻي وڃان، وڃي ضامن مان وٺان. هاڻي ته اسان ٻاراڻي جا آهيون، هتي شهر جو ڪو اسان کي واقف ئي ڪونهي، اسان ڪاڏو وڃون 100 روپيو. تنهنجو مان بندوبست ڪيان ٿو. ڪيئن؟ تون ويهه 2 منٽ، ويهه ويهه ويهه. اڙي آ ڇلي کڻي آ ڇوڪرا، جلدي کڻي آ. شاباس کڻي. ڇلي کي ڇا ڪندين؟ اچ کڻي آ، کڻي آ، کڻي آ. هي ٻڌ مٿي کي پٽڪڙي، وٺ ٻڌ ٻڌ. ڪيئن مسئلو ڇا آهي؟ تون ٻڌ ٻڌ نه چوانء ٿو، ڪر سائين منهنجو ڳالهه چئي ٿو، تون چيو ته مان کي هر شيء مان ڪندم، چئي چوندي، وري هاڻي هي ڊراما ٿو ڪرين پيو. اڙي کڻي ڏي اهو ڪارو چادر، کڻي ڏي، وارو ڪري هلو هل هل، هي کڻو ٻڌ پٽڪي صحيح ٻڌ. نه ڪرڻو ڇا آهي بابا ٻڌاء بابا تون هلو ته ڏسان ٿو ڪرڻو ڇا آهي، هي رکو هتي. ڪيئن ٻڌبي آهي، اسان ڪڏهن ٻڌي نه آهي. ٻڌي نه آهي ته هاڻي تون پاڻ ئي ڪندين. هلو هلو ڏي روڊ تي، هلو هليا. ڪرڻو ڇا آهي ٻڌاء ته صحيح. هلو ته ڏسان ٿو توکي ڇا ڪرڻو آهي. هل هل هتي ويهه روڊ تي، هتي ويهه. هاڻي پنو مانجي 100 روپئي لاء چوان ٿو، هتي ويهه. اڙي ڇورا، اي ڇوري کي هت ٻڌي ويا آهيان، جيستاڻي 100 روپيو پورو نه ڪري نه تيستاڻي نه ڇڏينداسين. هتي ويهه ويهه. نه اڙي طريقو ته نه آهي. ويهه، منهنجو ڪر ته ائين نه، طريقو نه آهي. پن هتي ويهي. اسان ڪڏهن پنيا آهيون ڇا يار؟ اڙي تون نه پنيو آهين ته منهنجو قرض آهين يا مانجي مرضي آهي جيئن قرض وٺان نه. هاڻي ڀاء هٽي کٽي کي ايڏا شاپر ڪير خيرات ڏيندو؟ پوء پئسا ڏي ڀلا. پئسا نه آهن شام ڏيندومانء. ويهه چوان ٿو هتي پن پاڻ الله وارا ڏيندي رمضان شريف آ ويهه ويهه. خدائي ڪا مار پئي نه بشن کي بٽون ڪڍي منهنجو هاڻي بسم الله مهرباني دا مهرباني ها يار الله وارا آهن سيون پاڻ ورتو ڏين ٿا جهلي به هاڻي شڪي به ٿيان ٿو ڪو پاڙي وارو ڏسي نه مٽ مائٽ الله گليا ٿي نه ماما هي 10 پيا ٿي ماما وٽ. يار 20 تون جهل پوء 80 روپيو ته واپس ڏي نه. بس الله وڌائيندو اهو 100 ئي ڏي وڏي مصيبت ۾ ڦاٿل آهين ماما. سائين وٺ خير الله ڏيندو وا. الله وڌائيندي هن جا نڪتا جان ڇٽي خدائي ڪا مار پئي پنايو اٿئي اسان کي. هي ٻيو اچي ٿو من ڏي. لڳي ته سڃاتل ٿو يار. الله. ايڏي مهانگائي ٿي وئي آ پنڻ شروع. ادا بس فقير ٿي آئون ڇا بسم الله 200 ٿي ويا. هن نڀاڳي جو ته 100 آ هتي ته 200 ٿي ويا الله ٻڌي ڀيڻ ڏئي چان 100 بوٿ ۾ هڻانس هي لڪايان کسي نه وڃي ماکي. الله ٻڌي ڀيڻ هي پنڻ ۾ 200 ملن ٿا پوء هروڀرو ماڻهو ڪمائي ٿو. هيڏي آ هيڏي آ ماما هيڏي آ. ها ڇا آهي اچ هيڏي آ. ها ڇا آهي. هي وٺ پنهنجو 100. معتبر ٿين پيو نه ڏس مليو نه. هي 20 منٽن ۾ مس ويٺو آهيان 100 ڪري. هاڻي ڳالهه ٻڌ. ها. هي ڇاڻي گهڻي جي آ؟ هي ڇاڻي. ها. ڇا ڪندي ڇاڻي کي؟ آهي گهڻي جي؟ هي آهي 100 1.5 جي آهي. هي ڪپڙو هي ڇاڻي جو 100 وٺ آ. هل. هاڻي ڌنڌو ڪري ڇڏيو بس. ڏين ٿا ڀا قرآن مان ڇڙو ائين جهلي بيٺم 2 منٽ ۾ 200 ملي ويا. هاڻي ائين ڪجانء منهنجي دڪان جي سامهون آڏو آ. سمجهي نه؟ ها. مون کي به مسواڙ ڏيڻي پوندي. مسواڙ توکي 50 ڏيندم توکي 200 مليا نه معتبر ٿئي پيو يقين. نه نه ڊيلي جي لاء هاڻي مون کي 150 روپيو هتي ڏيڻو ٿي اڏي جو. ها ڏيندومانء تون وڃ هل شروع ڪر. ڌنڌو آ روزي آ ڪڙڪڙ نه ڪر. الله جي نالي تي ڏيو ٿا ڪا زڪوات ڪا خيرات عيد مٿو آ. منهنجا يتيم ٻچڙا کائي دعا ڪندؤ او ڀائو او ڀا رڪشي وارا او اسڪوٽر وارا او ماما او ٽوپي وارا ماما هيڏي لهي آ ٿلهو ته ڪيڏو آ خيرات نٿو ڏي. هيڏي آ هيڏي آ ماما هيڏي آ. آ ته آ الله جي نالي تي ڏني وڃي دعا ڪندومانء. الله جي نالي تي ٿا ڪو بسم الله ڪو زڪوات ڪو فطراڻو ٿا. بسم الله ادا الله وڌائيندي مهرباني. مهرباني هي وري پنڻ کان پنائيندو. ادا بس ننڍڙا ٻچا آهن مهنگائي آ عيد مٿو آ جي. هيڏو سارو اٽو ڪٽو بابا ڇو؟ ادا مهنگائي پنائي ٿي نه ٻيو اٽو کٽو ٿوري ئي پنندو آ غريب پنندو. يار ڪم ڪر سر تياري ڪر روزي ڪر. سر تغاري ۾ ايڏي بچت ناهي جيتري مولا گنج ڏيندو بابا الله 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 ٻيڙا پار ڪندئي. آ دا ماما آ چاچا او ماما الله جي نالي تي بسم الله مهرباني دا مهرباني تنهنجي مهرباني واه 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 الله ٻڌي ڀيڻا. واه منهنجا مولا واه جو سيلون واري مان کي سائين ڌنڌي سان لڳائي ڇڏيو. هر ڀر سڄو ڏينهن سر تغاري ڪندو هوم 500-600 ۾ لوڙيندو هوم. هتي بس ائين موڳڙو ٿي ويهه بس هيئن جهل کوڙ الله وارا ڏين ٿا. 200 هن کي ڏنا 300-400 منهنجي لاء ٺا ڇورو ڇڏايان ڇورو ڇڏايان. ابا گاڏيو ننڍڙو منهنجو. هي ويٺو ٿي ابا. اٿي هاڻي اٿي آ هيڏي ڏس هيڏي ڏس. ابا اي وٺو اي. اي 100 روپيو ڇوڪري وارو اهو الڳ ٿي هي چادر هني جا هي 200 روپيا وٺ هي سامان مان کي ڏي پنهنجا. ها وٺ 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 مان ٻيو وٺندم ڀا. ڪو به ڏي تون پنهنجو وٺ. الله ٻڌي. هي اهڙي ڪمائي ڀيڻا اڌ ڪلاڪ ۾ 500 روپيا اسان سڄو ڏينهن ڪينچي هلائي هلائي وات به هلائي هلائي خشڪ ٿا ٿي وڃون پيا. اسان به اهو ڪم شروع ڪيون ٿا هلو. ڀلي ڪر اسان کي ڇا آهي اسان جي. بند ڪر دڪان بند ڪر هل ته اسان به پنڻ شروع ڪيون ٻيو ڇا ڪيون. اچ ڇوڪرا هي بند ڪر شٽر هلي آ بند ڪر پٽ تون به گڏ ويهه هل بند ڪر اسان هن جهڙي روزي ٻي هي اسان ڪينچي هلائي هلائي سڄو ڏينهن انڌا ٿي پيا آهيون. هي هاڻي اچي موٽو اهو مارو گراهڪ ويٺو آهي ته اڌ ڪلاڪ ۾ 800-900 پر هي چوس جيڪو آهي منهنجو واقف آهي رهبر چوڪ تي هلي پنو ٿا اچ ٻچا ٻئي هلي آ ههڙي ڌنڌي کان بس آ.